ٹک ٹاک دا اسٹار ڈھولا، میݙا ٹک ٹاک دا اسٹار ڈھولا، من میݙے وسے من ٹھار ڈھولا، من میݙے وسے من ٹھار ڈھولا، میݙا ٹک ٹاک دا اسٹار ڈھولا، میݙا ٹک ٹاک دا اسٹار ڈھولا۔ لکھاں تے کروڑاں اونوں فالو کردے، لائیو تک ڈھولے نوں تے دل ٹھردے۔ لکھاں تے کروڑاں اونوں فالو کردے، لائیو تک ڈھولے نوں تے دل ٹھردے۔ مندا نہ کسے کولوں ہار ڈھولا، مندا نہ کسے کولوں ہار ڈھولا، میݙا ٹک ٹاک دا اسٹار ڈھولا، میݙا ٹک ٹاک دا اسٹار ڈھولا۔ ریوو تے پراڈو دا او ماہی شوقین اے، ݙیکھے جیڑھا آکھے ایہو ݙاڈھا حسین اے۔ ریوو تے پراڈو دا او ماہی شوقین اے، ݙیکھے جیڑھا آکھے ایہو ݙاڈھا حسین اے۔ سوہݨیاں دا ہے سردار ڈھولا، سوہݨیاں دا ہے سردار ڈھولا، میݙا ٹک ٹاک دا اسٹار ڈھولا، میݙا ٹک ٹاک دا اسٹار ڈھولا۔ لیلیٰ! کیا ہی وے؟ ݙرائی ݙتی۔ ݙرائی ݙتی؟ میں تاں گھر لبھیندا وداں۔ توں اتھاں کرا تے ٹک ٹاک ودی بݨیندی۔ ہائے۔ اوئے کݙاں ایہا ٹک ٹاک تیݙی مکسے؟ تھوڑی دیر نال آویں نا، گانا تاں پورا تھیوݨ ݙیویں ہا۔ گانا کیڑھا، کیڑھا گانا وت ودی بݨیندی آویں توں وت؟ ابھی او گانا بݨیندی پئی ہمی، او کراچی دا کیا نی سنگر مصطفیٰ ملاح۔ ہاں۔ ہوں میرے واسطے گانا لکھے۔ کیڑھا؟ او ٹک ٹاک دا سٹار ڈھولا۔ ہائے، بس تیرے اتے گانا لکھیس، توں کاپی آویں جو تیرے اتے گانا لکھیس۔ میں ہوں گانا آکھ ݙتے، بس ٹھیک ہے، توں ہوندے تے ویڈیو بݨا۔ گانا بہرحال میں وی سݨیم ایہو۔ ہاں نا، میرا ٹک ٹاک دا سٹار ڈھولا، گانا چنڳا ہے۔ لیکن یار تیکوں پتہ ٹک ٹاک کنوں میکوں چڑ اے۔ اے توں میرے نال تاں ہک ویڈیو بݨا چا، چڑ اے۔ میں تیرے نال کہیں ویڈیو کنا بݨیساں۔ ہاں، تے توں پڑھدا جو ہی۔ میں جتھوں کے ٹپداں، لوگ میکوں آہدن، "اوئے ادا، تیری ذال دی ٹک ٹاک ݙٹھی ہے سے، کیا بات ہے، کیا بات ہے۔" اوئے گھر جو گھر سنبھال، ٻالیں کوں سنبھال، برتن کون دھویسے، روٹی کون بݨیسے، ٹک ٹاک سٹار۔ اوئے میرے کولوں نا اے تیرے گھر دے کم نہیں تے میکوں نہ ڳݨوائے کر۔ بھا لڳدی ہے میکوں انہاں کمیں کولوں۔ میں ٹک ٹاک واسطے بݨی ہاں، گھر دے کمیں واسطے کیا نہیں بݨی؟ تے گھر دے کمیں کیتے کہیں بݨی، تے گھر دے کم کون کریسے؟ نوکراݨی رکھ گھن۔ گھن، نوکراݨی رکھ گھن، ہاں تاں میں شیخ زاہد جو میں نوکراݨی رکھ گھناں۔ اوئے اللہ دا واسطہ ہی، میکوں بےعزتا نہ کر۔ اوئے علاقے والے ڳالھیں کریندے ہن ہݨ۔ میکوں آہدن، "او ویندا پئی، او ویندا پئی رن مرید۔" اوئے اڳے تیکوں کوئی ڄاݨدا ہا؟ میری وجہ توں ڄاݨدن۔ سارے ہݨ ہی واسطے آہدن، اوݙی کوئی جیڑھی ٹک ٹاک بݨیندی ہے، ہوندا پائی ودے۔ اڳے کوئی پچھدا ہا وی تیکوں؟ میرا دل کریندے میں تیرا منہ بھن ݙیواں تیرا میں۔ اوئے کوئی حیا ہوندی ہے، کوئی غیرت ہوندی ہے۔ ہݨ عورتیں دا کم ہے کہ ایویں ٹک ٹاک بݨاون، بوچھݨ سر توں لتھے پئن تے ودے انسان زمینیں دے وچ تے باغیں دے وچ تے پارکیں دے وچ ٹک ٹاک ودیاں بݨیندن۔ اوئے خدا دا واسطہ ہی، چھوڑ ونڄ ایہا ٹک ٹاک۔ میں تیکوں تاں چھوڑ سڳدی ہاں، ٹک ٹاک کوں نہیں چھوڑ سڳدی۔ میکوں ایہا امید ہے تیرے کنوں۔ جی ہاں۔ توں میکوں چھوڑ سڳدی لیکن ٹک ٹاک کوں نہیں چھوڑ سڳدی۔ جی ہاں۔ ڄلو گھر ڄلو۔ میں گھر نہیں ویندی۔ خالی ویڈیو بݨاوݨی۔ اوݙے کیݙے سوہݨے سوہݨے سین ہن، اوݙے لوکیشناں چیندی ودیاں، لوکیشناں۔ سوہݨے سوہݨے فلم ہوسن نا، لوکیشناں تے ویڈیو بݨسن، ولا لوک میکوں زیادہ فالو کریسے۔ ہاں، سوہݨا سوہݨا لوکیشناں چیندی ودی توں۔ ہاں۔ اللہ تیکوں چیسے، میں تاں دعا ہے۔ ہاں، سڑ، سڑ، سڑدا جو ہی۔ ہیں واسطے اکھیندی میں۔ میں ٹک ٹاک وچ رکھیا کیا ہے؟ مفت the package ڳالی ویندی، نہ کوئی تیکوں پیسے آمدن ٹک ٹاک وچوں، نہ کوئی ڳالھ نہ بات۔ اے بس آئے پیسے، وائرل جو تھیندی پئی آں۔ ہݨ لوک اکھیندے نا تیکوں، ہیں، تیݙی ذال ٹک ٹاک سٹار ہے۔ تے ولا ݙیکھ پیسے ایویں امسن، ایویں امسن، جیویں پتنگ کوں آپاں چھکیندوں، ایویں امسن، ݙیکھیں توں۔ جی ہاں، پیسے امسن، اللہ کرے پیسے آ ونڄن، لیکن میں اے تیرے حرام دے پیسے کوں ہتھ کیاں لیساں؟ میں تیکوں آہدا پیا ہاں۔ او تیکوں ݙیسی کوݨ؟ میرے اپݨے پھیٹے ہوسن، اپݨیاں چیزاں گھنساں میں۔ تیکوں ݙیساں؟ منہ ݙٹھی اپݨا۔ چلو، چلو، ڄلو گھر ڄلو ہݨ۔ ڄل گھر، ڄل، ڄل، ڄل گھر۔ لیلا، لیلا میری دھی۔ آئی ابا۔ آ میری ڳالھ سُݨ ابا۔ جی، جی، آندی پئی، آندی پئی۔ سلام ابا۔ وعلیکم السلام پتر۔ ٻہہ میری دھی۔ ٹھیک ہو؟ جی ہاں، ٹھیک۔ ٻیا ابا، ٹھیک ہو؟ گھر والے ٹھیک ہن سارے؟ سارے ٹھیک ہن۔ اماں ٹھیک ہے؟ مر کے نہیں ڳئے، سارے ٹھیک ہن۔ میکوں اے ݙس، اے کیا توں اے کریندی، مکالمہ ملیندی ودی؟ مکالمہ ملیندی ودی ہاں؟ کیڑھا مکالمہ مل گھدے میں؟ اے جیڑھا ٹک ٹاک مال ہے بݨیندی ودی۔ اے کوئی طریقہ ہے؟ جتھوں ٹپدے سے لوک آہدے نے، او سئیں ویندی پئی وے۔ ٹک ٹاک لیلا دی دھی دا پیو۔ اے ویندی پئی ہے۔ منہ چاوݨ جوڳے کائنی رہ ڳئے، سر چاوݨ جوڳے کائنی رہ ڳئے۔ کیوں، ایجھا کیا کر ݙتے؟ پوری دنیا ابا ویڈیو بݨیندی پئی ہے، ٹک ٹاک تے بݨیندی پئی ہے۔ پوری دنیا دا مکالمہ ملے، اوندے پچھوں ٹر پمسیں توں۔ ہاں۔ اوئے عزت دار دی دھی، عزت دار دی دھی، کوئی شرم کر، کوئی حیا کر، کوئی ضمیر سارا توں بالکل ویچی ویندی۔ کوئی ضمیر کوئی شے ہوندی ہے، غیرت جی کوئی شے ہوندی ہے۔ ہمیشہ اسلام وچ آکھدے جو ہمیشہ عورت دا ہتھ وی ٻاہر نہ ہووے۔ تساں تاں پورا وجود ودا ہی ݙکھیندے وے۔ او ہتھ دا کہ نہیں، ویسے تاں میں پوری ٻاہر ودی ہاں نا۔ شرم کر، شرم کر، کجھ حیا کر، عقل کر کجھ۔ او شاہد آیا میرے کول۔ اچھا۔ پٹ ڳئے رو رو تے، دھاں ݙتی اس میکوں۔ کیا آکھے سی؟ او آکھیا اپݨی دھی کوں سنبھالو، تے او ٹک ٹاک بݨیندی ہے، رکے نہ تاں الٹا ڳچی لڳ ویندی ہے۔ میکوں ولا آہدی ہے، میں تاں گھر چھوڑ تے ویساں پئی۔ ہݨ کیا کراں، میرے چھوٹے چھوٹے ٻال ہن، میں تاں پھس ڳیا۔ عقل کر، عقل کر، کوئی شرم کر۔ تیکوں آپی غیرت کائنی امدی تاں پیو ماء دی غیرت رکھ گھن، پیو ماء دی غیرت رکھ گھن۔ اساں کوں جیندے نہ مار، جیندے نہ مار۔ او ابا، او سڑدے ڈھڈ دی اکھیں والا میرے کولوں۔ چلو، او سڑدے۔ ہاں۔ پر ٻئے تاں سارا مکالا منہ تے بجا مریندے نا، ٻئے تاں مریندے لوک۔ او ابا۔ رشتیدار رہندوں اساں۔ او ابا، جیڑھا مشہور تھیندے، لوک انہیں کولوں ایویں سڑدے، توں کیوں نہیں سمجھدا؟ توں اپݨی ضد توں باز نہ آویں۔ کیا نا، میں ٹک ٹاک کینا چھڑیساں۔ پر اساݙے کولوں نا تیݙا مویا جیڑھا ختم تھی ویسی۔ ہاں، ٹھیک ہے۔ اساں مر پووں نا، توں کݙی نہیں آوݨا۔ ہاں، ٹھیک ہے، لیکن میں ٹک ٹاک بݨیساں۔ جیڑھا کجھ کرنا ہے کر ول، ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ ایہ تے کروں تے ڄمدی مر ونڄے تاں چنڳا۔ مار مت تو نا، کیوں زندہ رکھے وے؟ جیندے تاں مار ݙتی، جیندے تاں مار ݙتی۔ تکے تکے جے بندے نوں او وی سارے ڳالھیں کرے۔ صحیح ہے نا، آکھے ٹک ٹاک سٹار ہے۔ ہاں، سٹار ہے، سٹار تے دماغ تے کو پھر ڳئے، سٹار تے کیا سٹار ہے توں؟ محل بݨا گھدی، بنگلے بݨا گھدی، کیا بݨا گھدی؟ او ابا بݨیساں، توں ݙیہدا رہ ویسیں۔ پتی دا جاخی نہ مریندی، ہکے کپڑے چ ودی جی۔ ہکے کپڑے چ ودی ہاں۔ اے ویڈیو تے ݙیکھ کتنے سوٹ پاتے میں ڈھیر سارے ابا۔ اچھا بس۔ ایہ تیرا دماغ ہے نا جیڑھا تیکوں نا ٹکے ٹوکرے کر ݙیسے۔ سمجھیے وے؟ ہمیشہ عزت عورت دی او ہوندی ہے جیڑھی چار دیواروں ٻاہر نہ نکلے عورت۔ ابا، ماں پیو نا اولاد کوں دعا ݙیندے، بد دعا نہیں ݙیندا۔ دعا ݙیندا۔ توں ابا ہی میرا۔ دعا ݙیندا، کوئی کم کوئی لکھݨ تے کرے تاں دعا ݙیوں۔ ݙیکھ پتر، اگر ہیں ٹک ٹاک توں باز نہیں آمدی نا، تے میں تیرے گھر کݙی کینا آمساں۔ چلو ٹھیک ہے، توں نہ آویں، میں آمدی رہساں۔ ہاں، اگر ٹک ٹاک چھوڑ تے آمسیں، تاں ولا توں آ سڳدی، تے تاں میں نہیں آ سڳدی میرے گھر۔ سُݨی؟ اے تاں ول کݙاہیں تھی نہیں سڳدا۔ تے باقی رہ ڳیا شاہد، اے جیڑھیاں بھائیں لیندا ودے، ہک اے آوݨ ݙے ایکوں، ایکوں میں خود سدھا کرینی آں۔ وݙا آ ڳئے، وݙے ڈھڈ والا، وݙے نک والا۔ آوے سہی۔ میں جس دن بھلا دوں تیرا پیار دل سے، وہ دن آخری ہو میری زندگی کا۔ گٹرے وچ ٹک ٹاکر، نالے وچ ٹک شیدی مارا دوست اوئے۔ کیا حال ہے بھائی تیرا؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ طبیعت ٹھیک ہے تیری؟ ہاں ٹھیک ہے طبیعت میری، کیا میں ہسپتال داخل ہاں؟ اے یار، یو بات کونی۔ ہاں۔ تیرے پہ کام پڑ گیا۔ کام ݙس ہویا، جلدی کام ݙس، میں گھر ہی ونڄݨا میں۔ اور منے پتا ہے میرا بھائی وہ کام ضرور کرے گا۔ کام ݙس یار، کام ݙس توں بس۔ او تیری لگائی نہیں؟ ہاں۔ او یار، تیری لگائی گلے میری ویڈیو بݨوا دے ہک۔ تیرا دماغ خراب ہے تیرا، پاگل تھی ڳئی، چھتا تھی ڳئی توں۔ میں اپݨی ذال نال تیری ویڈیو بݨواواں، کیا کیتے بݨواواں؟ ابے یار، تیری بیگم مشہور ہو رہی ہے نا، اب میرے ساتھ ویڈیو بنے گی، میں بھی مشہور ہو جاؤں گا۔ تے توں ویڈیو بݨا، او آپ ویڈیو بݨا بݨا تے مشہور تھی ہے، توں وی آپ ویڈیو بݨا بݨا تے مشہور تھی۔ او جو مکالا ودی ملیندی ہے، تے او توں وی مل ودا۔ او یار، تیں میری بات سمجھے کونی۔ تیری بیوی کی اور میری ویڈیو بنے گی نا، اور وہ ویڈیو اگر وائرل ہوگی نا، تو ہماری دوناں کی جوڑی او ہٹ ہوئے گی، او ہٹ ہوئے گی نا، تو دیکھتا رہیو۔ تے میں تیکوں او فٹ کریساں نا تیکوں میں، کہ توں ہسپتال وچ ہٹ تھی ویسیں ون تے۔ اوئے تیرا دماغ خراب تھی ڳئے تیرا۔ میں اپݨی ذال نال تیری ویڈیو بݨواواں ٹک ٹاک دے اُتے۔ او میکوں اونویں کائنی بھمدی او جیویں ٹک ٹاک بݨیندی ہے۔ ولا میں حکومت تے آکھاں ایندے نال ویڈیو بݨوا۔ پھر تو مزہ آ گیا۔ تنے وہ اچھی کونی لڳدی نا؟ ہاں۔ نہیں اچھی لگتی نا؟ تو ایسے کر، اس کو فارغ کر تے میرے ساتھ۔ میں تیکوں گھتاں نا، تیکوں میں او ٹک ٹاک بݨیندے ہوئے میکوں چنڳی کائنی لڳدی۔ اوں تے میری جند جان ہے او۔ تے میں تیکوں ݙس ݙیواں، میں اونکوں کݙی نہ کݙی میں اونکوں روک ݙیساں۔ بھائی ݙیکھو، اللہ دا واسطہ ہے، اے ٹک ٹاک نہ بݨاؤ، اے قبر دا عذاب ہے وے۔ ایہا ڳالھ میں ہونکوں وی سمجھینداں۔ توں میرا دوست کونی؟ کائنی۔ ہیں معاملے تے میں تیرا دوست کائنی۔ اچھا، بھائی ہے تے میرا؟ میں تیرا بھائی وی کائنی۔ من لے یار۔ میں کیوں من گھناں؟ توں عجیب چٻل ہیں توں۔ توں میکوں آہدا پئیں یار ذال کوں آکھ میرے نال ویڈیو بݨواوے۔ عجیب چٻل آدمی ہیں توں۔ یار، اس میں کیا بات ہے برائی کی؟ تیری بیوی کونی بݨاندی؟ تے بݨیندی ہے تاں ٹھیک ہے، بݨاوݨ ݙے اوکوں، لیکن تیکوں نہیں چھکدی کہ توں میکوں آکھیں کہ ذال کوں آکھ ویڈیو بݨاوے میرے نال۔ آ تو میرے ساتھ بنا لے گی تو پھر کیا ہو جائے گا؟ میں نہیں بݨیندی تیرے نال یار، میں آخری تم۔ کوئی پھول گر جائیں گے اس کا؟ پھول گر جائیں گے۔ بڑا بے دید ہو گیا یار۔ تینے کہا میری بیوی کے ساتھ ویڈیو ایک بنوا دے، تو نخرہ پہ چڑھ گیا۔ میں ٻئی دفعہ نا ہݨ اپݨے نال پستول رکھیندا رہساں۔ جئیں وی میکوں ڳالھ کیتی نا کہ ذال نال ویڈیو بݨوا، ہونکوں اتھائیں گولی مار ݙیندا رہساں میں۔ سمجھی توں؟ تو اپنی بیوی نے سمجھا نا، جو ویڈیو بناتی پھر رہی ہے، ہمارے پر تو غصہ کر رہا ہے۔ اپنی بیوی نے سمجھا نہیں سکے، ہمارے پر غصہ کھڑا ہے بڑا۔ سارے موڈ کی بھی ایسی کی تیسی پھیر دی تنے۔ آندا نہیں پیا، ہݨ کیں ویلے دا میں انتظار کر کر تے تھکی کھڑی ہاں۔ ولے سہی، اڄ تئیں دی طبیعت ڄما دی بݨیساں، ہاں۔ ہک واری میکوں امیر تھیوݨ ݙے۔ ݙیکھ جے کو ݙیکھو، ویڈیو بݨواؤ، ویڈیو بݨواؤ۔ نہ، باز کیوں نہیں آمدی توں؟ میں جتھوں ٹپداں لوگ میکوں آہدن، سئیں اپݨی ذال کوں آکھ ساݙے نال ویڈیو تاں بݨاوے۔ میں آکھیا اللہ دا واسطہ ہی، چھوڑ ݙے یار ٹک ٹاک۔ کیوں چھوڑ ݙیواں؟ وجہ؟ وجہ بے عزتی ہے، بدنامی ہے میری۔ تیری بدنامی تھیندی پئی ہے؟ ہاں۔ تے ولا میکوں چھوڑ ݙے۔ ایہو جیہاں ڳالھیں نہ کیتا کر توں۔ جے میرا میٹر گھمیا نا، تیکوں میں زہر ݙے ݙیساں توں، میں وعدہ پیاں۔ توں مار ولا، میں ایہا ویڈیو بݨا تے ٹک ٹاک تے اپلوڈ کرینی آں۔ میکوں جان دا خطرہ ہے وے ہیں بندے توں، تے اے بندہ میرا گھر والا ہے۔ میں خدا دا خوف کر۔ توں چویا ݙیکھی ویندا۔ لوگ تاں لوگ میرے کول تاں گھر والے سڑݨ لڳ ڳئن۔ نہ توں میرے پیو کوں کیا آکھی وے؟ ہیں؟ میں تیرے پیو کوں کیا آکھیم؟ میں اوکوں کیا آکھیم؟ جو ٹک ٹاک بݨیندی ہے تے اوکوں آکھ چھوڑ ݙیوے۔ میں تیݙا آکھا منیم، جو ہوندا آکھا منیساں۔ ہاں تے صحیح آکھیم نا یار، میں آکھیا متاں ہوندی ڳالھ من گھنے، چلو میری ڳالھ نہیں منیندی توں۔ کیوں من گھناں میں ہوندی ڳالھ وی؟ جیڑھے میں تیݙی ڳالھ نہیں منیندی۔ کیا نہ منیساں میں ایہا ڳالھ تاں کیا نہ منیساں۔ ضد ہے میݙی۔ میں یار، اے کوئی چنڳی ضد ہے؟ توں میرے کولوں ضد دے وچ میرے کولوں سونے دے زیور گھن، میرے کولوں کپڑے گھن، میرے کولوں جتیاں گھن، لیکن ٹک ٹاک بݨاوݨ چھوڑ ݙے۔ ہاں، توں ایہ چیزاں میں گھن ݙے۔ ہاں، میں گھن ݙیساں، لیکن ٹک ٹاک بݨاوݨ چھوڑ ݙے۔ نہ، ویڈیو تاں بݨیساں نا میں۔ ہاں، ویڈیو تاں بݨیساں نا میں۔ میں نا ٹک ٹاک بݨاوݨ چھوڑ ݙے۔ توں جیڑھی ڳالھ آکھیسیں میں تیری اوہا پوری کریساں۔ اے کپڑے، چیزاں، زیور نال میں کیا کریساں جیلے میں ٹک ٹاک ہی کیا نہ بݨیساں؟ ہوندے اتے تاں میں ݙکھاوݨی ہن سوہݨے۔ ٹک ٹاک کیا چھوڑیسیں؟ کیا نہ چھوڑیساں۔ کیا نہ چھوڑیسیں؟ کیا نہ چھوڑیساں۔ ٹھیک ہے بھلا۔ میکوں ہݨ تیرا کوئی نہ کوئی بندوبست کرݨا پوسی ہݨ۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ݙیکھ گھنساں میں تیکوں۔ وݙا آیا ٹک ٹاک چھڑواوݨ والا۔ میں کیوں چھوڑاں اپݨی ٹک ٹاک؟ ہر ویلے کاوڑیا ودے تے کاوڑیا ودے، ٹک ٹاک چھوڑ ݙے۔ تے پتہ بھلا میں چھوڑینی آں ٹک ٹاک؟ ہیں، ہݨ تاں میݙے کمائی دے ݙینہہ آئن، ہیں، ہݨ تاں میں اتھوں پیسے کماساں۔ ایہا میݙے نال رل ونڄے نا، ایہا وی مشہور تھی ویسی۔ پر ایہا ڳالھ ایکوں کون سمجھاوے؟ ہک ݙیکھ او سنگر، واہ واہ، کراچی دا سنگر تھی تے میݙے واسطے گانا بݨائیسی، ٹک ٹاک the star ڈھولا۔ میں کتھوں چھوڑینی آں ٹک ٹاک؟ میں نہیں چھوڑیندی۔ بہت سفر کر تے آیا، تساں دا بہت بڑا فین ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ اے میری ٹک ٹاک لائک کریندے وے تساں؟ جی، جی، ٹک ٹاک لائک کرینا، فالو کرینا، کمنٹ کرینا، بہت پیارے پیارے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ کتھوں آئے وے تساں؟ میں جندو پیر وچوں۔ ہاں، جندو پیر، صحیح، صحیح۔ تہاݙی I D دا ناں کیا ہے؟ مسٹر جام کامران۔ مسٹر جام کامران۔ ہاں، ہاں، ہوں I D توں ݙاڈھے کمنٹ آئے پئے ہوندے۔ جی، جی۔ مہربانی، تساں میرے فین وے تے میکوں اچھے اچھے کمنٹ کریندے وے۔ بالکل۔ شکریہ تہاݙا۔ ہک ویڈیو بݨا گھنوں؟ ہاں، ہاں، ویڈیو بݨا گھنو، ویڈیو بݨا گھنو۔ ایویں ہک ٻئی ویڈیو وی بݨاؤ چا۔ اچھا۔ میرے ناں دی، میرے ٹک ٹاک دے ناں دی، ٹھیک ہے؟ جی، جی۔ تے کیوں میری وستی والے ݙیکھسن نا، او سارے تو سارے فین ہن۔ ہائے اللہ، اچھا۔ ݙیکھسن، میسج تے کمنٹ کریسن نا۔ جی، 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 ضرور، ضرور، ضرور۔ السلام علیکم دوستو، میں لیلیٰ خان تے اے میرا فین ہے کھڑے جندو پیر توں، تے اے انہاں دے نال انہاں دی گزارش کریندی پیاں کہ انہاں دی I D تے ونڄو، وزٹ کرو، ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر زیادہ سے زیادہ کرو تے انہاں کوں سپورٹ کرو تاکہ اے وی کامیاب تھی سڳن تے ویڈیو تے ٹک ٹاک تے وائرل تھی سڳن۔ ٹھیک ہے سائیں؟ ٻیا، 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 بس۔ اوئے کون ہے؟ اے جندو پیر توں آیا کھڑے، میݙا بگ فین۔ اچھا، تیرا بگ فین آیا کھڑے؟ جی ہاں۔ مطلب بگ فین کوں گھر وچ گھن آئیں؟ ہیکوں بیڈ روم وچ گھن ونڄے ہا، ہیکوں اندر ٻلہاوے ہا، کھٹڑے دے اتے اپݨے نال۔ کیجھیاں ڳالھیں کریں، پاڳل تھی ڳئیں؟ تے پاڳل تھی ڳیا، میں چھتا تھی ڳیا؟ اور جیں ویلے توں غیر مرد کوں اپݨے گھر گھن آئیں، اندر گھن آئیں توں، جیں ویلے کوئی جوان ہی کائنی گھر دے وچ، توں میں ݙس، چلو، ہونکوں تاں شرم حیا نہیں آئی۔ پر تیݙے گھر دھی بھیݨ کائنی، تیکوں شرم حیا نہیں آئی؟ او، اے کیا کریندا پئیں؟ او میرا فین ہے پیا، کتھوں دوروں آئے۔ تیرے فین دی وی ایسی تیسی، تے نال تیری وی ایسی۔ میری ڳالھ سݨ، اے نہیں کریندا۔ او میری ڳالھ سݨ۔ دھی بھیݨ دے گھر ونڄ تے ہݨ نال ٹک ٹاک بݨیندے وے۔ بے غیرت آ۔ میری ڳالھ سݨ، ایویں نہ کر، نہ کر شہدی۔ میرا دل کرے۔ شہدی دی ویڈیو وائرل۔ نکل، نکل، بے غیرت آ توں کر۔ کنجر نہ ہووے تاں۔ بے غیرت لوگ۔ اے کیا کر ݙتی؟ ہاں؟ اے کر ݙے، ہاں؟ تیکوں جو میں آہداں، شاید چھوڑ، چھوڑ، میں تاں پیا۔ میں اے ویڈیو چڑھیساں، ݙیکھیں ول توں میں ݙیکھیں۔ شاید میرا موبائل، موبائل۔ میں تیرا موبائل بھنݙیساں۔ اللہ، میرا موبائل۔ گوگڑے تے مار کھڑے۔ چھوڑ، شاید میرا ڳلا گھٹی نہ پئی۔ میں کیا نہ بݨیساں، ٹھیک ہے، میں وعدہ کرینی ہاں، تیری قسم۔